پس از حمد الله و صلوات و درود به پایان بر امام المجاهدین محمد ابن عبدالله صلی الله علیه و سلم و با اهل بیتش و اصحاب کرامش، اما بعد، سلام علیکم و رحمت الله و برکاته. در حقیقت الله منان نسبت بر بندهش مهربان است و با رحم، البته بر مؤمنین. باره فکر کنید که الله رحمان چقدر ما را دوست می دارد. برای همین ما را از همه بهترین مخلوق خود ساخته است. اما ما نسبت به این قدر مهربانی الله چی کردیم؟ پاداش این همه مهربانی را چگونه باید داد؟ آیا ما چی کردیم برای رب ما؟ یا رب برای ما رحم میکن. میخواستم محبت یکی از اصحاب رسول الله صلی الله علیه و سلم را نسبت به الله برای شما بیان کنم. شاید درس باشد برای مسلمین و کمی هم باشد محبت خود را نسبت به الله زیاد کنم. اگر در رفت گفتن این قصه خطاگی کردم و یا با سخنهایم شما را آزار دادم، الله منان مرا ببخشد و از شما نیز معذرت. روز رسول الله محمد ابن عبدالله صلی الله علیه و سلم، پدر و مادرم فدایش باد، همراه اصحاب خود در داخل مسجد نشسته بود. رسول الله صلی الله علیه و سلم و اصحاب خود گفت: ای یاران من، میدونید الان شخص داخل مسجد می شود که جنت مشتاق اوست. اصحاب همگی نزد در رفتند تا ببینند که این شخص کیست که جنت در مشتاق اوست. سبحان الله، کمی ایستادند، کسی را مشاهده نکردند، باز آمدند نشستند و رسول الله صلی الله علیه و سلم گفت: ای یاران من، شخص جنتی را این گونه شناخته نمی شود. همین زمان بود که شخص سیاه پوست داخل مسجد شد. این شخص هلال رضی الله عنه بود. در تن لباسی کهنه و از شدت گرسنگی رنگش زرد گشته بود و چشمایش از گرسنگی درون رفته بود. آمد نشست. رسول الله صلی الله علیه و سلم حس کرد که هلال گرسنه است. سبحان الله، الله میداند که چند روز گرسنه بود که رنگش زرد گشته بود. رسول الله صلی الله علیه و سلم گفت: ای هلال، بنشین و تو طعام خوراک آماده کنیم. هلال رضی الله عنه گفت: یا رسول الله صلی الله علیه و سلم، من نزد خود نظر کردم، گفتم اگر با رسول الله صلی الله علیه و سلم با بخورم 3 روز روزه خواهم گرفت. پسان رفت. از بین 1 یا 2 روزه گذشت که جبرائیل امین شتابان آمد نزد رسول الله صلی الله علیه و سلم. گفت: یا رسول الله صلی الله علیه و سلم، هلال وفات کرده است. او اینک در خانه مغیره است و الله امر کرده است که شستشوی جنازه هلال را تو باید کنی. رسول الله صلی الله علیه و سلم گفت: چرا تو شتابان هستی؟ گفت: هلال در جای خوب نیست، من آنجا مگسرانی میکنم. و زود رفت. رسول الله صلی الله علیه و سلم و یاران خود گفت: ای اصحاب من، جنت امروز به آرزوی خود رسید. الله اکبر، هلال وفات کرده است و الله ما را امر کرده است که جنازه هلال را من باید کنم. پس آن کلگی به خانه مغیره که یکی از مشرکین عرب بود رفتند. دمی در فریاد کردند. یکی از غلامان مغیره و نزدش رفت و گفت: ای مولا، محمد نزد در آمده است. این مشرک با عصبانیت گفت: محمد نزد در من چی میکند؟ آمد تا بفهمد. گفت: چی میخواهید؟ رسول الله صلی الله علیه و سلم گفت: یکی از خانواده تو وفات کرده است، برای او آمده ایم. این مشرک حیران شد. گفت: از خانواده من کسی نگذشته است. الان من با آنها بودم، از نزد آنها آمدم. باز دلش طاقت نکرد، دوان رفت تا ببیند. دید که کلگی زنده. آمد خواست که رسول الله صلی الله علیه و سلم این محبوب دلها را دروغگوی خطاب کند. همین زمان یکی از غلامانش آمد. گفت: هلال وفات کرده است. مغیره گفت: هلال از خانواده من نیست، او یکی از غلامان من است که زیر پای شترهای مرا میروبد. رسول الله صلی الله علیه و سلم گفت: اگر میدانستی که هلال کیست این سخنها را نمیگفتی. وقتی به عاقل آمدند
диданд ки ҳилол разияллоҳу анҳу ба замин афтодааст ва пои муборак бар саргинҳои уштур афтидааст ва ҷибраили амин сари ҳилолро болои зонуи худ гузошта ва магасронӣ дорад. субҳаналлоҳ. вақте ҷанозаи ҳилол хонда шуд, ӯро ба қабр гузошт расулуллоҳ саллаллоҳу алайҳи васалам ва ба табассум кард. яке аз асҳоб гуфт: ё расулаллоҳ саллаллоҳу алайҳи васалам, қабристон ҷойи ибратест, шуморо дар ҳоли табассум дидам. расулуллоҳ саллаллоҳу алайҳи васалам гуфт: вақте ҳилолро дар қабр мондам, се то ҳурони биҳиштӣ омаданд. дар дасти яке таоми ҷаннат мегӯяд: ҳилол рӯзадор буд, гурусна аст, таоми маро мехӯрад. дигаре дар даст шароб мегӯяд: ҳилол ташна аст, шароби маро менӯшад. ва севуми маро мегуфт ки маро дар никоҳи ҳилол дарор. ин ҷо буд ки ҳилол сухан кард, гуфт: то дидори ҷамоли аллоҳро набинам, на таом мехоҳам, на шароб мехоҳам ва дар никоҳи худ касеро намехоҳам. ин ҷо буд ки ман табассум кардам. аллоҳу акбар. ин аст муҳаббат ба Аллоҳ. эй бародарам ва эй хоҳарам, акнун фикр кун ки Аллоҳ болои мо чӣ қадар ҳақ дорад. алҳамдулиллаҳ, кулли чизамон ҳаст, на ташнаем ва на гурусна, на бехонаву дар. чӣ гуна ҳаққи Аллоҳро баргардонем? агар дар роҳи Аллоҳ пора пора гардем, боз ҳам кам аст. пас каме аз ин муҳаббатро дар қалбат дошта бошӣ. имрӯз баҳри нусрати дини Аллоҳи раҳмону раҳим биё. шояд Аллоҳ аз мо розӣ гардад, чунки аз ҳама баландтарин қуллаи ислом ин ҷиҳод дар роҳи Аллоҳ аст. биё то қарзи бандагиро адо намоем. ё Раб, дар ҳоле ҷонамонро бигир ки ту аз мо розӣ бошӣ. аз мо розӣ шав, ё Раб. ба ҷони худ макун ҷабре, қиёмат сахт аст, медонӣ. дар ин дунё абад нестӣ, чанд рӯз охир мемонӣ. ин дунё истгоҳест, баҳри чанд рӯз дамгирӣ. бикун розӣ аз худ дӯсти хеш, ки назди ӯ охир равонем. бу қиссас, чӣ кардӣ дар ин дунё, чӣ хоҳӣ бурд назди дӯст. дар ин дунё пинҳон гунаҳ кардӣ, ӯ медонад назди ӯст. чӯ фурсат ҳаст бикун тавба, шояд набошаде. бу қиссас, ҷои ашк إلهنا ما أعدلك مليك كل من ملك